توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل محمد شامل مورجو ان کي سبسڪرائب ڪريو ۽ بيل جي آئيڪن کي ضرور دٻايو ته جيئن منهنجي هر وڊيو جي نوٽيفڪيشن توهان کي ٽائيم تي ملي سگهي جيڪڏهن توهان کي منهنجي وڊيو پسند اچي ته هڪ لائيڪ ضرور ڏجو مهرباني. شروع ڪرڻ کان اڳ ۾ هڪ ڳالهه جي وضاحت ڪري ڇڏيان ۽ خاص طور تي اسان جا جيڪي نوجوان انٽرنيٽ استعمال ڪن ٿا عالمن جي صحبت ۾ نه ٿا ويهن ۽ انهن جو ويهڻ اٿڻ سمهڻ بسترو لڳايون ويٺا هن انٽرنيٽ تي ۽ اتي ئي هو انٽرنيٽ کي پنهنجو استاد مرشد بڻايون ويٺا هن انهن کي پريشاني ٿئي ٿي ڪڏهن ڪڏهن اسان کان پڇن ٿا توهان جيڪي صحبت ۾ ويهو ٿا عالمن جي انهن جي مان ڳالهه نٿو ڪيان پر اهي ماڻهو جيڪي انٽرنيٽ کي پنهنجو قبلو ڪعبو سمجهيون ويٺا آهن، اهي ماڻهو پڇن ٿا ۽ چون ٿا ته سائين شيعن جو اعتراض آ ۽ شيعا چون ٿا ته توهان جن ڪتابن ۾ لکيو پيو آ ته حضرت امير عمر رضي الله تعالٰي عنه جي متعلق ڪنهن ڪتاب ۾ لکيل آ ته چوويهين ذوالحج تي شهيد ٿيو، ڪنهن ڪتاب ۾ لکيل آ ته پنجويهين تي ٿيو، ڪنهن ڪتاب ۾ لکيل آ ته ڇويهين تي ٿيو، ڪنهن ڪتاب ۾ لکيل آ ته ستاويهين تي ٿيو، ڪنهن ڪتاب ۾ لکيل آ ته اٺاويهين تي ٿيو ۽ ڪجهه توهان مان ماڻهو چون ٿا ته پهرين محرم شريف تي حضرت عمر سائين جي شهادت آ، اهو اصل ۾ شيعا چون ٿا ته اصل ۾ اهو توهان امامن جو شان گهٽائڻ جي لاء ۽ امامن جي شان جو مقابلو ڪرڻ لاء امير عمر جي شهادت محرم ۾ ٿا ٻڌايو، پوء جيڪي اسان جا پڙهيل ماڻهو ناهن، جيڪي عالمن جي صحبت ۾ نٿا ويهن، اهي پريشان ٿا ٿي وڃن، سائين اسان جي ڪتابن جو حوالو آ ۽ هو اسان جي ڳالهه ڪن ٿا، توهان ان جو جواب ٻڌايو، ادا اجازت هجي ته مان جواب توهان کي عرض ڪري ڇڏيان. هاڻي گذارش هيء آ ته اهو سڀ کان پهريان جاهلانه اعتراض آ، اڻ پڙهين جو ڪم آ، نا سمجهن جي نشاني آ، جيڪڏهن ڪو ماڻهو تاريخ جي حوالن ۾ بحث ڪري ڇو ته اڳ ۾ تاريخ لکڻ جو جيڪو اهتمام آ، منٽ پير، تاريخ پير، ڏينهن پير لکڻ جو لهه لحاظ هيو پر چند ماڻهن ۾ ۽ اهي ماڻهو اهي تاريخون لکي وٺندا ها. پوء ڪڏهن ڪڏهن ڇا ٿيندو هو ته ان تاريخ ۾ اڳتي پوئتي لهه لحاظ ۾ ڪو اندازي ۾ غلطي ٿي سگهندي آ پر هڪ ڳالهه اها سمجهڻ گهرجي ته اها اڻ پڙهيائي جي نشاني آ، جهالت جي نشاني آ، اها ڪهڙي شيء آ تاريخ جي جنهن ۾ مختلف الڳ الڳ قول نه هجن. تاريخ جون جيڪي به شيون هن، ان ۾ مختلف قول هوندا هن. توهان کي صرف مان هڪڙو مثال عرض ڪيان ته الله جي حبيب صلّي الله عليه واٰله وسلّم جو ميلاد ۽ ولادت ڪڏهن ٿيو سڀ چئو 12 ربيع الاول شريف تي. ڪڏهن ٿيو بابا؟ پڪ آ نه توهان کي؟ پر جيڪڏهن توهان ڪتابن ۾ ويندؤ ۽ ڪتابن جي تاريخ جي روايتن کي توهان چڱي طرح غور سان ڏسندؤ ته انهن ۾ ڪٿي ڪٿي توهان کي اهو به قول ملندو ڪٿي ڪٿي ته الله جي حبيب جي ولادت نائين ربيع الاول آ. ڪٿي ڪٿي توهان کي اهو به قول ملندو ته الله جي حبيب صلّي الله عليه واٰله وسلّم جي ولادت اٺين آ، پوء عالمن سڳورن ڇا فرمايو آ، ان جو حل ڇا آهي؟ عالمن فرمايو آ ته ڀلي ڪنهن چيو اٺ، ڀلي ڪنهن چيو نو، ڀلي ڪنهن چيو 11، مثال، ڀلي ڪنهن ائين چيو، پر راء وٺبي محقق عالمن جي، تحقيق وارن عالمن جي ۽. گهڻن عالمن جي راء کي ڏسبو ۽ ان ڏي توجهه ڪبو ته گهڻن عالمن ڇا چيو آ ته اسلام جا جيڪي عالم آهن انهن اسلام جي عالمن محقق عالمن توڙي جو قول آهن ته بابا اٺين يا نائين يا يارهين مثال آ پر وٺبو اهو قول جيڪو محقق عالمن تحقيق سان ڇنڊ ڇاڻ ڪري بيان ڪيو آ، ان جي ڪري روء زمين چوندي آ ته محبوب مديني واري جو ميلاد 12 ربيع الاول شريف آ. هاڻي اها ڳالهه سمجهه ۾ اچي توهان کي اچڻ گهرجي. هاڻي جيڪڏهن ڪو ماڻهو چوي ته سائين ڪتاب ۾ لکيو پيو آ اٺين، پوء ڇا ٻارهين ملهائڻ ڇڏي ڏيون؟ نه. ان کي چئبو ته اهو قول ضرور آ پر ان قول جو اعتبار ڪونهي، اهو قول ڪمزور آ، اهو قول تحقيق جي لائق ناهي، اهو وٺڻ جي، دليل وٺڻ جي لائق ناهي، ان جي ڪري اسان ٻارهين کي ورتو، اهو مان محض توهان کي مثال ڏنو. اهڙي طرح توڙي جو تاريخ جي ڪتابن ۾ اهو موجود به هجي ته حضرت امير عمر جي شهادت ڪو چوي 25 ڪو چوي 26 پر اهڙي طرح جيئن محبوب جي ويلاد لاء، ميلاد لاء، ولادت لاء تحقيقي روايت اها وا ته محبوب مديني واري جو ميلاد 12 ربيع الاول شريف تي ٿيو آ ته اهڙي طرح امير عمر جي متعلق توڙي جو به الڳ الڳ قول آهن پر تحقيقي ۽ درست روايت اها هئا ته پهرين محرم شريف تي شهادت ٿي. هڪ ڳالهه. ٻي ڳالهه خود جيڪي شيعن جا ڪتاب آهن مان توهان جي خدمت ۾ اها ڳالهه دليل سان عرض ڪرڻ گهران ٿو جيڪي خود شيعن جا ڪتاب آهن انهن شيعن جي ڪتاب ۾ سيده خاتون جنت رضي الله تعالي عنها جي وصال جي تاريخ هڪ ڪانهي لکيل. سمجهجو. هڪڙا چون ٿا ته محبوب جي جهان مان پردو فرمائڻ کان پوء شيعا چون ٿا ته محبوب جي جهان مان پردو فرمائڻ کان پوء 60 ڏينهن کان پوء سيده خاتون جنت وصال ڪيو. ٻيا چون ٿا نه 70 ڏينهن کان پوء. ٽيان چون ٿا نه 90 ڏينهن کان پوء. هاڻي خود انهن کان پڇون ته توهان وٽ پاڻ ايڏي وڏي هستي محبوب مديني واري جي نياڻي ان جي ئي جهان مان پردو فرمائڻ واري تاريخ توهان وٽ متفق ناهي ڇا؟ جيڪڏهن ڪا تاريخ متفق ناهي ڇا ان جو مطلب ائين آ ته ان جو شان مڃڻ اسان ڇڏي ڏيون؟ ائين آ ڇا بابا؟ ائين ناهي نه ته جڏهن انهن وٽ ايڏي وڏي هستي عمر فاروق ته هو قبول ئي ڪونه ٿا ڪن پر ايڏي وڏي هستي خاتون جنت جي ان جي وصال ۾ خود انهن وٽ الڳ الڳ قول الڳ الڳ روايتون موجود آهن ته پوء توهان حضرت امير عمر ان جي جهان مان پردو فرمائڻ تي اعتراض نه ٿا ڪري سگهو. رهي ڳالهه اها ته ابا اعتراض اهو ڪري پڇي اهو جيڪو امير عمر کي مڃي، امير عمر جو شان مڃي، جيڪڏهن اسان مڃيون پنجن منٽن جي لاء بالفرض ته حضرت امير عمر جي شهادت محرم ۾ ناهي ڀلا ذوالحج ۾ آ، ڇا شيعا امير عمر کي برحق خليفو مڃيندا؟ ڳالهاء ڪونه مڃيندا. پنجن منٽن لاء مڃيوسين ذوالحج ۾ ٿي آ، امير عمر جي لاء ڪو جلوس ڪڍندا؟ ڪونه ڪڍندا. سهڻي حضرت امير عمر کي محبوب جو ٻيو نمبر برحق خليفو مڃيندا؟ ڪونه مڃيندا. لهٰذا اهڙا ماڻهو جن ماڻهن کي صرف توهان جي ذهنن ۾ تشويش وجهڻي آ، صرف توهان کي پريشان ڪرڻو آ، حضرت امير عمر جي شان سان هنن کي ڪو تعلق ناهي، جيڪي محبوب مديني واري جي اصحابن کي گاريون ڏين، انهن جو امير عمر جي شهادت جي تاريخ سان ڪهڙو ڪم آ؟ لهٰذا اها ڳالهه ذهن ۾ رکو ته سيدنا امير عمر رضي الله تعالٰي عنه کي شهادت جو جيڪو زخم آ، حملو جيڪو ٿيو آ، اهو ستاويهين ذوالحج تي ٿيو آ، ڪن عالمن چويهين لکي هوندي، ڪن اٺاويهين لکي هوندي، پر سندن جيڪا شهادت مبارڪ آ، اها محرم شريف جي پهرين تاريخ هئا، سندن وصال ٿيو آ، سندن کين دفن به ان ڏهاڙي تي ڪيو ويو آ. اها ئي تحقيقي روايت آ، گهڻي روايتن کي ڏسي، انهن مان ڇنڊ ڇاڻ ڪري اهل سنت جي عالمن فرمايو آ ته پهرين محرم سهڻي امير عمر جي شهادت جو ڏهاڙو. توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل محمد شامل مورجو ان کي سبسڪرائب ڪريو ۽ بيل جي آئيڪن کي ضرور دٻايو ته جيئن منهنجي هر وڊيو جي نوٽيفڪيشن توهان کي ٽائيم تي ملي سگهي جيڪڏهن توهان کي منهنجي وڊيو پسند اچي ته هڪ لائيڪ ضرور ڏجو مهرباني.